السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، امید ہے کہ سب ٹھیک ہوں گے، خیریت سے ہوں گے، اللہ تعالیٰ آپ سب کو سلامت رکھے. پہلے بولنے سے پہلے میرے چینل کو سبسکرائب، شیپ فارمر ان سری نگر، اس چینل کو سبسکرائب لائک کرنا نہ بھولے، سبسکرائب ضرور کرنا. پہلے ہی خوشخبری کل ملی، بہ گوس رات گھر تو آز بہ 7 بجے تو اور اتنے مے درواز کھلو فارمس ات وچ مے اندر خوش خبری آمت تاز بہ تہوس ونان یہ تیار یہ تیار آخر کار دیت تم رات سرپرائز ول ہاؤ بہ تہ میون سرپرائز یہ رہا جی یہ رات 7 بجے آو یہ رات دنیا من رود تھین سلامت زندگی دینس 7:30 لوگ ام دود چون 9 بجے لگ ام وٹ تلنے تو ونکس ماشاء اللہ تہند مدد ست ٹھیک دود وود چوان ٹھیک یہ ٹھیک امس تیت اصل پہ تریش ویش دمس کش تس واٹ تس اکی یہ دود چوان اصل پہ البتہ پوٹی بھی کر رہا اچھی طریقے سے اس کو نظر دینی ہے لگی مت ہے اس کو تو دیکھتے ہیں اس کو پہلے یہ ٹھیک ہے یا نہیں ہے تمس آسان امی وز خیال تون یم وز یہ دنیا یوان ام وز آسان امس خیال تون تھوڑا بہت پھش وش پیوان دن یہ زال وال پیوان چونٹ وونٹ پیوان صاف کرن تکیاز یس یہ شاہ واہ ہیک اصل پاٹھ نیت نت لگان ٹائم پہن بیہ نہ کہین تو بیس آسان خاص خیال ام کوئی تھون دود وود جاناون گوڈ تکیاز مے فکر بڑان بس نہ لاپروائی کران پتہ روبس تام آسان سورے کی تو مگر مے فکر آسان ام وز اس رات گھر تورمت اور یل بہ آس تو یہ ام وز اس یہ تیاری کران پتہ وار تو پیو مے امس وترا پترا کہ یہ اپر پیو مے امس تیتن اس اپر اخ سو پیو مے امس تل تھون وترا اصل پہ زال وال پی مے امس وترا اصل پہ چونٹ پیو صاف کر تو ماشاء اللہ ونکس یہ 9 بجے گو یہ رات فٹ کھڑا اصل پہ تو دود وود اس چومت رات 7:30 اوڑ گنٹ دت ام ریسٹ لیونس ویونس ست تو 7:30 چو ام چانو مے یہ دود تو پتہ اس ٹھیک تو ونکس تھی ماشاء اللہ ٹھیک زنگ ونگ تلا ونکس تہ تو تہ ہاؤ بہ تلا یور یہ تلا وچن والین کر ہائے وچن والین کر ہائے ایک یہ نر یہ میل تو یہ کر ہائے ہائے کرو ہائے کرو سبسکرائب بولو یہ ون سبسکرائب کرو نمس کرو سبسکرائب شی فارمنگ ان سری نگر ژم ژال بہ تروت ژ یلے بہ تروت ژ یلے اسا نیر گس مانی یہ تراؤن فی الحال ماج نشی تاز یہ وٹ وٹ تلان بیس امس پٹرس لارمت کیا تھان یہ کرو صاف تو پہ گو بن برار نش مکانس نش تو میں آیا جائے بینی کو کھانا ڈالنے بس بار کھین درانے اد برار کیا وچان یت نی کہین سو درامت یپ دار کن سو زامت بیس کمرس من تک یپ کلو ون سا ان نبر دار کن چلو وچو کرو کوشش کپ گو دیکھو جی سو کپ زامت ٹھ کیا اور کران ترک نا مے ہپ ول سا چلے ول سا آ جاؤ بولے کیا ول بولے نیری نیر ول ول بولے بولے نیری نیر ژ کپ اور زامس ہاں ژ کپ اور زامس ہپ کس ہاں آج ہپ نیر آج ہپ اچھا پہ کیا اور کپ بولے کھسی
یلا جلو جلو کاس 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 با تراوی کیان اندرو کاسی کاس کاسی کاس سه خود جانه کازک ولای سو بیوتی دی سانون اندر ولای جلو شاباش جلو چالو دوستو کنده ترو میبیاری سعی تو میکنال باند که این سعی کنیم پاتوشو پاتوشام من تراوس بی مکارو فیلال آرام یه سطحی وش همیا پایت کنی گشت یکی سلیپینگ بگ یه تماس براتش تو شنگان که آج تو راسا یه چتی اند تورنان تو تک کامبرشن میمونی بانه ایتی که اینی چه یه این دن یه تاکن موم جانن پیسن پرست موم جان لایگت تا پیش یادم این دن تی اند دت چرا ات سر دام پهن تا تا وای کنچ میمون مس سلیپینگ بگ یه چلای کلان شیل لگن ضروری ضرورت تا خوشکابریشی یاد بچی از اسپیاران وسوس پیاران وسوس آخر کار ساو رات شامن میں اس رات امید یہ پرس رات کت گھس ڈلوری گھس امس رات کت یہ شامن بس اچانک کھلو مے درواز ات وش مے پی پرارے گھان تو اتس بہ وچان یہ پرسان ات کورس ہلف ولف تھوڑا بہت ام وز گوس کیئر فل روزن نہ کہ ڈیجر ترا بی گھم چیز یم گبی یم یا تیر یم گھ الگ ام وز تھون یا یم گھ ام برہ تہ ریت کھنڈ کرن یم گھ الگ کڑن تاز یہ پتہ آسان ٹھول گھس اندر یا کھ گھ نقصان اس لیے چھس بہ چیز ام وز چھس بہ یہ اس مے آز برہ ریت کڑم الگ کم سے کم وہ دہ کڑم الگ بیاق تمس ریت کھنڈ مے دپ یہ گھ ڈلوری امس گھ ہفتہ کھنڈ یوکن تو پتہ ہوں یہ ترت ہم سی گس وس تو چھ پہ روزان یہ پتہ آسون سو واپس انان دود موجود نہ کہ تتن یہ امس دود برابر چنہ کہین امس رنان باقی سختی تو سو ترا پہ یوکن یہ تراو کر ٹرانسفر ہوکن یتس کالس تمس تہ گھس ڈلوری تو اس لیے گوس روزن حصس من تاز پتم لٹہ اسس نا بہت یہ کہین یتس کالس نقصان گو تو کیا نقصان گو سینئر گب اخس بڑ بار گب روب تھنس ٹھیک تم سند اس مے شوق سہ ترائے نہ چھرکٹ میل ترائے نہ سا مگر سہ ترا فیمیل یوت تو لائے یوت اس ترا اس لیے کر مے پت بہس گلمرگ کام گلمرگ اس کام چلان بہس تور تو اور وسط چھس بہ بوزان نقصان گومت گرک فادر اس آسان بوئے اس آسان یہ تو تمو یہ تیرن مز تھم تت ون لاپروی تم تیرو مز تھم تمس رات کی ڈلوری گمس تو کیا ونو پتہ چھران لت مٹ تمس آج تیرو لت مٹ کرم کریک آس گمس اور یور تو تمہ وجہ سے لاپروی گھان اس لیے گھم چیز تھوان الگ تو گرکن تس نا پی یہ کر پرس تاز مے گوڑے پتہ کس تور کم وز پرس امس کوتاہ ٹائم تاز مے ہن ایكسپیرینس تو فی الحال اس یہ ویڈیو یوتھ تام یہ اس مے ہاون میون سرپرائز یہ برہ کن تہ ہاؤ انشاء اللہ کیا گھس تو یہ ویڈیو اس یوتھ تام ویڈیو ازو وچان وچت ازو پتہ کیا کیا باسو تہ سبسکرائب پزیا کر نہ پزیا لائک پزیا کر کن کہین نہ برہ پزیا امس پکن کن کہین نہ یہ پتہ آڈینس پتہ کران مطلب آڈینس پتہ کران مطلب جنتا ہے کران پتہ فیصلہ کس کیا کر یہ تہ تام وی سبسکرائب کر لائک کر شیئر کر باقی وسلام اس یوتھ یوت بی ہاؤ بہ تہ پن کوکر تہ مے کتیا کوکر فی الحال گر تک جائے ہن تنگی تہ فی الحال چھ مے تیتیا کوکر پانچ شت مے تھمت بیت تیر تہ مے تھمت تو یہ کر بہ تہ شیئر وار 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 جائے ہن کیاز گئی تنگی تیل کیاز اس چا فارم تراون یل وار وار کر بہ تہ ست باقی تہ شیئر اس لیے کرو سبسکرائب بی لائک کر یتس کیت نو نو ویڈیو وات تہ تام تہ تہ تریو فکر مے کت کور سیٹ اپ کھڑا باقی اس ویڈیو یوتھ تام ویڈیو گھل وچت کر سبسکرائب تو دیو مے اجازت ملو بیس اکس ویڈیوس من توتن تام دیو مے اجازت السلام علیکم.